آپ ڪا اپنا پسنديده 5 ٽائيم ويب چينل. جن به دوستن اسان جو چينل هينئر جوائن ڪيو آهي ته مهرباني ڪري اسان جي چينل کي لائيڪ ڪندا، سبسڪرائيب ڪندا، شيئر ڪندا جيئن اسان جو هر ايندڙ وڊيو پهريان توهان تائين پهچي ۽ جن دوستن به جيڪي به اسان کي ڏسن پيا اگر توهان وٽ به ڪو ٽيلنٽ آهي ته اسان جي ڏنل هيٺ نمبر تي اسان سان رابطو ڪيو ته انشاء الله اسان توهان وٽ پهچنداسين ۽ توهان جو ٽيلنٽ کڻي فائيو ٽائيم چينل تي انشاء الله ڏيکارينداسين. جي ناظرين اچو ته صاحب نو سمون صاحب کان هڪ سٺو ڪلام ٻڌون ٿا ۽ ان کان پڇون ٿا ته سائين ڪنهن جو ڪلام اسان کي ٻڌائين ٿا. فريد جاگيراڻي صاحب جو ڪلام پيش ڪنداسين جيئي سنڌ جو سنڌ. جي سائين بسم الله. جاڳ ڀٽائي گهوٽ، جاڳ ڀٽائي گهوٽ، توکي سنڌڙي ٿي سڏڙا ڪري. مرن پيون مارون قابو آهن ڪوٽ، اچ ته تون جي اوٽ، اسين ڏاڍن کي ڏاري وجهون. او سائين ڪري پيو سڏي پڪ سنڌي آهي، سائين ڪري پيو سڏي پڪ سنڌي آهي، پڪ سنڌي آهي، ڌاريو تون ناهي، پڪ سنڌي آهي، ڌاريو تون ناهي، ٻانهون ٻڌي پيو ملي پڪ سنڌي آهي. او سائين ڪري پيو سڏي پڪ سنڌي آهي، پڪ سنڌي آهي، ڌاريو تون ناهي، پڪ سنڌي آهي، ڌاريو تون ناهي، ٻانهون ٻڌي پيو ملي پڪ سنڌي آهي. او سائين ڪري پيو سڏي پڪ سنڌي آهي. سڪ قرب ڏاڍو ڏيندا سنڌي هن، سڪ قرب ڏاڍو ڏيندا سنڌي هن، دل ۾ ڪري گهر ويهندا سنڌي هن، دل ۾ ڪري گهر ويهندا سنڌي هن، سائين ڪري پيو سڏي پڪ سنڌي آهي. او ٻانهون ٻڌي پيو ملي پڪ سنڌي آهي، پڪ سنڌي آهي، ڌاريو تون ناهي، پڪ سنڌي آهي، او ڌاريو تون ناهي، سائين ڪري پيو سڏي پڪ سنڌي آهي. او ٻانهون ٻڌي پيو ملي پڪ سنڌي آهي. مينهن وسن مال چرن سنڌ سڄيء ۾، مينهن وسن مال چرن سنڌ سڄيء ۾، گل ٽڙن گاهه ڦٽن سنڌ سڄيء ۾، مينهن وسن مال چرن سنڌ سڄيء ۾، گل ٽڙن گاهه ڦٽن سنڌ سڄيء ۾. او گهر اچي مهمان ڏيڻ جيء ۾ جايون، ڪڪڙ ڪسن طعام پچن سنڌ سڄيء ۾. او گهر اچي مهمان ڏيڻ جيء ۾ جايون، ڪڪڙ ڪسن طعام پچن سنڌ سڄيء ۾. ساڳ پليون ڦوٽا ڦريون ڪڻڪ ۽ ٻاجهر، ماکي مکڻ کير پيئن سنڌ سڄيء ۾. مينهن وسن گاهه. آپ ڪا اپنا پسنديده 5 ٽائيم ويب چينل.